ولو كور نكملوه حتى ل 25. دونك لو شيف ديبارتمون قال لنا نكملوه حتى 9:25 باسكو بدينا اون روتار. دونك ترمينا 9h25. فوالا دونك عندنا دونك لو باراغراف اللي قبل دونك اون ايتودي لي زيكواسيون هوموجين. دونك قلنا نفكركم بسرعه هما لي زيكواسيون تكتبوا على شكل دي يكراك سور دي اكس ايكال اف دو اكس يكراك. وين لا فونكسيون هذه اف تفيريفي بور تو لامدا اف دو لامدا اكس لامدا اي تيكال اف دو اكس يكراك. دونك كيف نحلوها ليكواسيون هوموجين؟ دونك بسيطه. دونك سي اون بوز ايسي باسكو هذه العلاقه اف دو لامدا اكس لامدا يكراك تيكال اف دو اكس يكراك. دونك هنا puisqu'elle est vraie pour tout lambda, donc on pose l'équation à dire star, donc lambda égale 1 sur x. Si on pose lambda égale f, toutes les équations, tous les f de xy est égal à f, donc 1 sur x, 1 sur xy, toutes les équations à chaque là. F de xy est égal à f de 1 y sur x. Et vous voyez bien que donc la fonction tous les dépendent de y sur x. Dans le tous les variables جديدة هي y sur فقط. Donc on pose كما قلنا المره اللي فاتت. دونك هنا نحطوا ندخلوا لا فاريابل جديده u est égal à ديما في لي زيكواسيون هوموجين. دونك لما تكون عندك ايكواسيون هوموجين tu poses ما تحاولش تتعلل سي با لا بان. دونك tu poses directement u égale y sur x. Donc lorsque tu poses y sur x, donc on obtient y est égal à u multiplié par x et on obtient dy sur x parce qu'elle في la variable جديده نعوضوها ندخلها في l'équation. نعوضوها donc on calcule d'abord donc dy sur dx est égal à du sur dx plus multiplié par plus u et on remplace dans l'équation. On obtient donc f de xy عندنا تولي لنا donc عندنا dy sur dx et du sur dx x plus u est égal à donc à f de xy est égal à f de 1u. Et هذه l'équation الثانية c'est une équation à variable séparée. On sépare les variables, on sépare les variables, voilà, on trouve ça. Séparation des variables, on intègre par rapport à chaque variable, par rapport à u et par rapport à x, on obtient donc ceci. C'est l'intégrale générale de l'équation. Bien sûr, là, on ne peut pas calculer, on n'a pas l'expression 1 sur f de 1 sur u moins u. Bon, exercice, dernier exercice. Bon, en vérité, donc, هذه l'équation homogène. هذه كلها تابعه ليكواسيون هوموجين. ومن بعد شفنا الباراغراف اللي بعد 7 لي زيكواسيون كي سو رامين aux équations homogènes. الحقيقه بها ملي تكتبوا على الشكل هذا دي y sur dx égale ax plus by plus c divisé par a1x plus b1y plus c1. لاحظوا هنا سي c1 égale c égale c1 ليكواسيون تاعنا تولي على الشكل هذا. وهذه سي اون ايكواسيون هوموجين. هذه عاود سي اون ايكواسيون كي اي هوموجين. فوالا بون. Donc on suppose que C1 et C2, soit C1 est différent de 0, soit C2 est différent de 0. Ou la fiseuse est différente de 0. Comment on résout cette équation? Donc on a l'équation, on a un changement de variable, on a deux variables x1 et y1. On pose x1, x égale x1 plus h, y égale y1 plus k. واش هي الاش والكا هذوما؟ سي سامبل. الاش هذوما دخلناهم سبيسيالمون باش ليكواسيون اللي كانت الاولى ماهيش هوموجين تولي هوموجين. ها هنا دونك هنا فوالا. دونك هنا لوسكو اكس و ايكغيك تفاري الفرق ما بين ايكغيك و ايكغيك هي اون كونستانت والفرق ما بين اكس و اكس هي اون كونستانت. دونك فوزافي لا ديريفي نتاع ايكغيك 1 بارابور اكس 1 راح تكون لا ميم ديريفي بارابور ايكغيك بارابور اكس. دونك ليكواسيون تاعنا واش تولي كنعوضو كلش في ليكواسيون كانت dy sur dx تولي dy1 sur dx1. كانت ax donc تولي x égale x1 plus h y égale y1 plus k. On obtient cette équation. نفتحها هذه l'équation تعطينا nous donne donc ceci. Justement h والk نزيدو نسطروهم هنا بالبلو. h والk نخيروهم سبيسيالمون قلنا باش l'équation جديدة اللي فيها x1 و y1 تولي homogène. donc نخيرو h و k de sorte que les deux termes هذوما اللي مسطرهم هنا بالبلو يولوا يعطوني زيرو. C'est-à-dire donc on choisit h ou k de façon que AH plus BK plus C égale 0 A1H plus B1K plus C1 égale 0. هذا يسموه un système linéaire. Donc système de deux équations à deux inconnus linéaires. Donc le système هذا عنده une seule solution si seulement si le déterminant تاعو c'est-à-dire déterminant تاع système linéaire واش هو A multiplié par B1 moins A1 multiplié par B يكون يختلف على الصفر. هذه تقراها في الالجبر. اذا كان A B1 كيف تلقاو الديترمينون تاعو تعملها وتضرب
عندك هاو تخلي السيستم كيما هكذا، تحطو كيما هكذا ا بي 1 موان ا 1 بي كيما راني داير الفلاش هنا est égal à 0 est différent de 0. دونك هنا عنده اون سول سوليوشن. دونك هنا لا سوليوشن تاعو دونك لوسك نحل السيستم دونك جو في تروفي اش و كا هنا كي نعوض في ليكواسيون تاعي دونك الترم هذاك يولي زيرو جوبتيان دونك اون ايكواسيون هوموجين تولي لي اون ايكواسيون هوموجين. ايكواسيون هوموجين نعرف نحلها دونك جو بوز او ايغال مش y sur x او ايغال y1 sur x1 ونحل كيما نحل يعني درناها المره اللي فاتت هذه كيما نحل اون ايكواسيون هوموجين. دونك هنا فوالا reste à étudier le cas donc AB1 moins A1B égale 0. Donc هذا هو الكا اللي مازلنا ندرسوه. دونك هنا درنا اكزومبل المره اللي فاتت دونك جوستومون اون ريزوليو ان اكزومبل كامل هنا وحليناه حتى الاخر. دونك هنا ميتنون اليوم ان شاء الله اون فوار هنا نكتبوا هنا كا او دونك الكا اللي مازال لنا كا او ايتود دو كا ايتود دراسه الحاله ايتود مازلنا في لي زيكواسيون كي سو رامين aux équations homogènes étude du cas où donc هنا عندنا قلنا AB1 moins A1B égale 0. هذا هو الكا اللي همنا كذا AB1 moins A1B égale 0. Voilà. Bon. Regardez bien في الحالة هذه واش هنا سي با لا بين تحوس على اش و كا سي با لا بين دو شيرشي اش و كا علاه باسكو اش و كا مي السيستم ما عندوش حل سواء ما عندوش حل سواء عنده اون انفينيتي دو سوليسيون. دونك انت ما على بالكش دونك انا سواء عنده ما عندوش سوليسيون خلاص ولا عنده اون انفينيتي دو سوليسيون. دونك انا يفو تروفي اون اوتر ميثود لا ميثود نيغو اش و كا هذه شونجمون فاريابل تاع اش و كا ما تصلحش. دونك اون فا فير ان اوتر شونجمون فاريابل في الحاله هذه on va effectuer un autre changement de variable. Regardez bien, on a AB1. Changement de variable, c'est le suivant. On a AB1 moins A1B égale 0. C'est équivalent. AB1 égale A1B. هذه c'est équivalent à quoi? هذه العلاقة اللي نحتاجها. C'est-à-dire عندك A1 divisé par A est égal à c'est kiff est égal à B1 divisé par B. A1B, vous voyez bien que notre A1B est égal à B1 est égal à B1. Donc c'est la même chose. Donc est égal, ils sont proportionnels, est égal à une constante lambda. راح تكون هذا الرابور هذا A1 هذه كيف le rapport A1 divisé par A راح يكون يساوي B1 يكون يساوي une certaine constante lambda. Donc هذه نسموها ليكواسيون هذه نسموها ليكواسيون مثلا 7 ليكواسيون 7 7 واش تمد لي 7 دون واش تمد ليكواسيون هذه تمد لي A1 égal c'est égal à quoi A1 est égal à quoi A fois voilà lambda multiplié par A نفس la constante و B1 تساوي نعوض A1 و B1 par تساوي نفس la constante lambda multiplié par B. voilà ونعوض القيمه نتاع A1 و B1 في ليكواسيون واش كانت ريغاردي بها ليكواسيون واش كانت نفكركم هي هنا دي y sur dx ليكواسيون واش كانت هكذا est égal à donc ax plus by plus c divisé par a1x plus b1y plus c1. واش تولي ليكواسيون نخلي من فوق ax plus by plus c je la laisse comme ça divisé par لتحت واش تولي نعوض a1 تولي لامدا a lambda ax plus lambda b égale c1. Voilà, plus lambda b y plus c1 تساوي هذه تساوي نحط دونك هنا ax plus by plus c divisé par نحط lambda en facteur de واش تولي واش يبقى لي ax plus by plus c1. تلاحظوا مليح باللي هذا الكميه هذه تتعاود في النيميراتور وتتعاود في الدينوميراتور. هذه جوستومون هذه ليكواسيون نسميها ليكواسيون 8 ليكواسيون 8.
جوستومون الشونجمون فاريابل اللي نديرو هو ندخل فاريابل جديده نحط زاد ايكال جوستومون ا اكس بلس بي ايكغيك نحطها ا اكس بلس بي ايكغيك. واش تولي ليكواسيون 8 واش تولي 8 دونك نكتبوها هنا 8 واش تولي ليكواسيون 8 دوفيان avec la variable z qu'est-ce qu'elle devient واش تولي ليكواسيون 8 با قبل الساعه قبل بالعقل قبل الساعه لازم نخرج دونك هنا عندي هنا دونك ريغاردي بيان دونك هنا نديريفي دونك جو في اكسبريمي دي y sur dx en fonction de dz sur dx دونك عندي هنا dz sur dx la dérivée تاع dz par rapport à x est égal à quoi est égal à واش تبدلي a plus b fois dy sur dx normal donc هنا بدلي donc on obtient donc finalement donc on exprime je vais exprimer maintenant ça veut dy sur dx égale donc هنا donc dy sur dx اللي يهمني هي اللي نعوض dy sur dx واش تولي ايغال est égal à donc عندي b fois dy sur dx égale dz sur dx moins a ونقسم كلش على b donc تبدلي 1 sur b donc 1 sur b dz sur dx هنا moins نقص لها moins a sur b moins a sur b. Voilà l'expression تاع dy sur dx en fonction de donc هذه نسميها 9 en fonction de dz sur dx. donc نعوض donc 9 شوف هذه هنا هذه زاد هنا باردون هذه زاد نسميها 9 هذه 9 وهذه نسميها 10 فوالا نعوض 9 و 10 دونك هنا نعوض 9 on remplace 9 et 10 dans l'équation تاعي dans l'équation هذه l'équation سميتها قبل دونك هاي l'équation 8 dans l'équation 8 dans 8 on obtient واش تولي l'équation تاعي donc qu'est-ce qu'elle devient donc l'équation كانت dy sur dx donc تولي شوف عندي pardon dy sur dx تولي 1 sur b donc on obtient 1 sur b dz sur dx moins a sur b هذه c'est dy sur égal donc ax plus by كانت قبل ax plus by donc تولي z plus c divisé par lambda fois ax plus by donc تولي lambda fois z plus c1 l'équation 11 هذه l'équation 11 هذه l'équation 11 justement هذه 11 voilà la variable جديدة z هذه 11 هذه donc هنا est une équation à variable هذه à variable séparée c'est une équation à variable séparée هذه خلاص راحت لوموجان وراحت كي صار مانوزيكوا خلاص بسطتها خلاص هذه تولي ابسط من قبل ونحلها ليكواسيون هذه هوموجين نحلها دونك هذه ما سي با لا بان نعملوا الديتاي هنا نحلها ليكواسيون هوموجين باردون سي با ليكواسيون فاريابل سيباري هذه كيفاش نسيباري لي فاريابل بسيطه خلاص دونك هنا سي تري سامبل باش سيباري لي فاريابل دونك vous avez هنا par exemple vous obtenez كيفاش تسيباري لي فاريابل par exemple vous obtenez هنا dz sur dx dz sur dx là multiplié par 1 sur b là est égal à donc z plus c divisé par هذه فيها غير z lambda c plus c1 donc on a plus a sur b par exemple z encore je multiplie le tout par b donc j'obtiens dz sur dx égale donc on a b facteur donc بدي نشوف هنا b multiplié par مثلا z plus c divisé par lambda z plus C1 plus A. Je multiplie le tout par B.
نزيد encore, séparer les variables encore. Par exemple, نزيد encore هنا. تولي هنا dz, donc j'obtiens 1 sur, donc j'obtiens 1. هنا donc هذه سهلة خلاص. Donc هنا je divisé, donc j'obtiens donc 1 sur هذا كامل. B multiplié par z plus c divisé par lambda z plus c1 plus a divisé كل شيء هنا. Voilà. هذه كلها donc هنا كامل السيستم هذا كامل. Donc dz تولي égal dx multiplié tout par dx égal dx. Voilà, par exemple هذه équation. Donc comment je sépare? Je sépare. C'est pas la peine de dire هذا كلها. نعطيكم بالك comment séparer بصح في un cas concret. Lorsqu'on a un cas concret, donc الأمور كلها تبسط. Bon. بركا نديرو un exercice. هنا donc هنا exercice. Bon كي نلقى lorsque je trouve z en fonction de x نعوض من بعد je remplace z égale كيفاه z égale ax plus b. ما نساوش نعوض z égale ax plus b ax plus b ونلقى donc هنا نلقى العلاقة. donc c'est pas ax plus b ax plus b y. عوضت نفكركم بلي عوضت z هاي z égale ax plus b y et je trouve donc l'intégrale générale تاعي. donc exercice, on va faire un exercice. donc هنا l'exercice هذا. donc résoudre l'équation, donc dy sur dx, dy sur dy sur dx égale x plus y moins 3 divisé par x moins y moins 1. Voilà. هذه l'équation pardon لا هذه درناها هذه سي با ماشي l'équation هذه اسمحوا لي خاطئة هذه لا سي با l'équation هذه pardon سي با l'équation هذه درناها ديجا. donc هذه justement le premier cas deuxième cas donc هنا اللي عندنا هو voilà. donc هنا dy sur dx égale 2x plus y moins 1 divisé par 4x plus 2y plus 5. هذه l'équation. شوفوا هنا l'équation هذه. donc solution. donc هلا اول ملاحظه انه بون ديترمينون. دونك عندنا ديترمينون تاعنا نسموه نحن عندنا هو دونك 2 4 نكتبوها كيما هكذا 2 4 1 و 2. دونك فوزافي هذه A B A1 B1 عندنا A B A1 B1. دونك هنا يتقال كوا يتقال دونك هذه هنا فوزافي نكتبوها كيما هكذا A نكتبوها كيما هكذا A B و A1 B1. نعملوا الديترمينون هذا يتقال نضرب هذا في هذا دونك يتقال A1 B1 ونقص منه موان A1 B موان A1 B. شوف اسكو ديفيرون دو زيرو يقال زيرو. كي نعوض هنا جو تروف 2 4 1 2 ونعمل دونك هذا A1 B تعطيني 4 موان 4 دونك تبدلي زيرو. هنا دونك سي با لا بان تحوس على اش وكا. دونك ديترمينون يتقال زيرو. دونك لو السيستم ا اش بلس كون تعمل السيستم لينيير هذا ا اش بلس كا موان 1 و 2 اش بلس كا. دونك هذا سا فو دير كوا؟ سا فو دير كو لو سيستم لينيير هذا نكتبوه السيستم لينيير 2 اش بلس كا موان 1 ايكال زيرو ولا 4 اش بلس 2k moins plus 5 égale 0 هذا. donc هنا n'a pas de solution ou a une infinité de solutions. واحدة بزوز une infinité de solutions. هنا ce n'est pas la peine نكتبو هنا ce n'est pas la peine
ce n'est pas la peine كي يطلع عندك هذا الديترمينون يقال زيرو ce n'est pas la peine de chercher نحوس ولا chercher h ou k. دونك ميثود واحده اخرى دونك يفو ابليكي لوتر ميثود. لا ميثود الاخرى واش قلنا كاسكونا انا سامبل خلاص. شوفوا انا بسيطه خلاص. شوفوا انا ريغاردي بيان كي ظل الديترمينون تاعك يقال زيرو ولا مباشره في الاول تقدر تشوفها. هذا عاود نكتبوها على الشكل هذا. شوف من الاول ها ايغال من الاول تشوفها. نخلي هذه اي اكس بلس بي ايكغيك نخليها هاي 2 اكس لامدا نحوس عليه 2 اكس بلس ايكغيك هاو موانزا. شوف من تحت شوفوا مليح يتعاود تكتب 2 اكس بلس ايكغيك لتحت كي ظل ديترمينون ايكال زيرو اي اكس بلس بي ايكغيك ومن تحت يتعاود يتكتب افيك ملتيبليي بار اون كونستانت لامدا. واش هي لا كونستانت لامدا هاي اللي تعطيني 2 دونك هاي فوالا 2 فاكتور 2 هاي 2 اكس بلس ايكغيك نفسها هنا بلس فوالا هاي اللامدا اللي نتكلم عنها. خلاص كي نكتبها كيما هكا دونك انا في الحاله هذه ها هنا اون بوز هنا اون بوز فوالا زاد ايكال لا فاريابل الجديده هي زاد ايكال دونك هنا هي قدامك 2 اكس بلس ايكغيك 2 اكس بلس ايكغيك ونورمال نكالكولو دي زاد سور دي ونعوضو في ليكواسيون تاعنا. دونك هاو نعمل الكالكول هنا نكالكولو نورمال ونعوضو في ليكواسيون. دونك جوبتيان دي زاد سور دي اكس ايكال دونك تمد لي 2 بلس دي ايكغيك سور دي اكس. انا في ليكواسيون عندي دي ايكغيك سور دي اكس دونك دي ايكغيك سور دي اكس égal dz sur dx là moins 2. هذه يسمىها 11. On remplace 11 ها l'équation تاعي نعطيها دونك je lui donne l'équation هذه نسميها كانت عندي استعملت 11 12 دونك هذه 12 هذه 12 والاخرى 13 هذه 13 هنا 14. Donc on remplace 13 ou 14 dans l'équation. C'est-à-dire في l'équation الأولى dans l'équation تاعي الأولى كانت 12 dans 12. واش تولي l'équation تاعي elle devient donc l'équation تولي dz sur dx dz sur dx moins 2 est égal à donc on a ax plus by donc c'est z alors l'équation كانت z donc moins 1 z moins 1 voilà divisé par on a deux fois ax plus b c'est-à-dire 2z plus 5 هذه l'équation 15. هذه c'est une équation variable séparée séparons les variables donc on va résoudre cette ما نخلوهاش كيما هكا هنا دونك تولي لنا dz sur dx égale z moins 1 divisé par 2z plus 5 plus 2 égale كمل donc الوحد والمقامات est égal à z moins 1 plus 2 fois donc on a 2 fois 2z plus 5 divisé par 2z plus 5 كملوا الكالكول تاعنا égal donc تمد لي z moins 1 bon plus 4z plus 10 divisé par 2z plus 5. Il faut calculer là la fonction. C'est dz sur dx. Voilà. Égal, comme le calcul, égal. Donc, tu mets z plus 4z. Donc, tu mets 5z. Donc, finalement, l'équation t, tu as donc, tu mets 5z. Z, donc 5z plus 9. Plus 10 moins 1 plus 9 divisé par 2z plus 5. 2z plus 5. Voilà. هذا هو دونك دركا هذه ليكواسيون il faut نزيد نسيباري لي فاريابل
كنسيباري لوغ دونك هذه واش قلت لك من قبيل نقسم هذه كلها لا فونكسيون الاولى هذه اللي تكلمت عليها تو تالوغ دونك هاي في الاول شوف هنا تكلمت عليها هنا هاي فوالا سيباراسيون دي فاريابل دونك هاي سيباري لي فاريابل دونك هنا انا فاسيتها لي فاسي دونك دركا كي نسيباري دونك نسيباري لي فاريابل كاسكو جوبتيان 1 ديفيزي بار نقسم كلش على 1 ديفيزي بار دونك هنا 5z بلس 9 divisé par 2z plus 5, donc dz égale, je me dis égale quoi? Égale dx. Égale dx. Donc finalement, allez, je te dis, donc, allez, نكتبها 2z plus 5, 2z plus 5. Monsieur dz مش dx. Oui, monsieur dz. Ah pardon, dz, oui, dz, oui, dz. Ouais. Donc تبدي نقراها تولي 2z plus 5 divisé par 5z plus 9 dz égale dx. Faute l'intégration, intégrer 2z plus 5 divisé par 5z plus 9, donc dz égale, donc هنا est égal à x plus une constante. L'intégrale تاع donc l'intégrale تاع x تبدلي x plus une constante. ايوا دركا كيفاه comment calculer cette intégrale. اي قولوا لي ترى ندير les intégrales كيفاه نكالكولو فراكسيون راسيونيل. نعم فراكسيون راسيونيل هي كيفاه هي فراكسيون راسيونيل كيفاه الانتيغرال كيفاه نلقى لا بريميتيف تاعها عم بالي فراكسيون راسيونيل كيفاه نلقى لا بريميتيف تاعها واش ندير لا ديفيزيون فوالا دونك هذه با هذه اسكو سيون فراكسيون راسيونيل ريغولير هذه لا فراكسيون هذه 2z بلس 5 irrégulière 5z plus 9 هذه une fraction irrégulière هذه irrégulière دونك لازم نكتبها لازم نعمل لا ديفيزيون كليديان باش بون كي نلقاها باش نلقاها ريغولير دونك لازم نلقاها سو لا فورم تاع ان بولينوم هذه نكتبها شوف مليح تكتبها 2z بلس 5 هذه شوف كي نعمل لا ديفيزيون كليديان ديفيزي بار 5z plus 9 راح تكون égal un polynôme plus une fraction rationnelle régulière donc انا نكتب انا p2z على باليش polynôme واش راح يكون هنا plus une fraction rationnelle régulière واش راح تكون régulière اذا كان الدينوميناتور هنا راح يكون الدوغري نتاعو 1 دونك واش راح الاخرى واش تولي Une constante, bien sûr, une constante A, par exemple, grand A divisé par donc bon, bien sûr, on va voir, donc t'as un autre polynôme, je sais pas, donc on calcule, donc نسموه هنا مثلا Q1 2Z, ما يهمش, c'est-à-dire il faut effectuer la division euclidienne, الحاصل انه نعمل la division euclidienne 2Z plus 5, نديرها 2z plus 5 divisé par نعمل la division euclidienne مع 5z plus 9 واش تبدل هذه qu'est-ce que ça me donne donc quel est le terme نضربو فيها نشوف 5z برك ما نشوفش واش هي الترم نضربوه في 5z باش انا بعد 2 sur 5 2 sur 5 2 cinquième exactement 2 cinquième كي نضربو هنا في دونك 2 cinquième كي نضربو في 5z راح يمد لي بالضبط دونك il va me donner donc 2z فوالا و 2 cinquième multiplié par 9 cinquième دونك واش تمد لي دونك 18 cinquième بلس هنا بلس 2 fois 9 plus 18 cinquième فوالا نعمل لا ديفيرونس موان دونك موان فوالا واحدة تكفي اون سول تكفي دونك تمد لي 0 وعندي هنا bon j'obtiens donc هنا 25 moins 18 donc هنا تولي لي 25 cinquième moins 18 donc تمد لي هنا qu'est-ce que ça donne plus 7 cinquième plus 7 cinquième هاي la constante
باردون 7 25 دونك هنا باردون سي سا هذاك هو Oui, monsieur. سي سا دونك هاي ليكواسيون دونك جوبتيان هذا هو الريزولتا نحوس عليه دونك انا جوبتيان كاسكو جوبتيان j'obtiens donc ها هنا 2x هنا 2z هنا بيسكو لو ريست هذا اللي لقيته دونك الدوغري نتاعو اقل من 1 دوغري زيرو دونك تحبس انا دونك j'obtiens 2z plus 5 égale donc 2 cinquièmes multiplié par 5z plus 9 plus le reste نتاعي plus 7 cinquièmes. D'accord? 7 cinquièmes. Donc, on a dit, donc, pour obtenir la fraction, donc je divise le tout par 5z plus 9. Donc, j'obtiens 2z, et l'équation T, il y a... Ah, pardon, on a l'équation. Voilà, c'est ça, c'est exactement ça. Voilà. Voilà. J'obtiens donc 2z plus 5. ما غلطناش في السنس. Voilà, donc قسمت 2z plus 5 divisé par دقيقة برك دونك هنا باسكو ما غلطناش في السونس فوالا كي نقلبوها دونك عندي دونك 5z plus 9 2z plus 5 c'est ça c'est exactement ça donc نديفيزاها بار تيرم هذا تولي 2z plus 5 sur 5z plus 9 c'est ça 2z plus 5 sur c'est ça voilà هذا donc j'obtiens donc هنا تولي لي donc 2z plus 5 divisé par donc 2z plus 5 divisé par 2z plus 5 divisé par la fraction تاعي هي 5z plus 9 5z plus 9 واش يبقى في الكريتير هذه يبقى 2 cinquièmes est égal à 2 cinquièmes plus هنا plus donc 7 cinquièmes donc 7 cinquièmes نكتبها هنا 7 cinquièmes divisé par هنا 5z plus 9 voilà هاي voilà la décomposition هذه هنا جو بو لانتيغري هذه نقدر نتعامل معها نورمال دونك هذه نزيد نكتبها ايغال نزيد نحسنها خير ايغال 2 cinquièmes باش من بعد كي ننتقرها هذه تولي سهله دونك يفو ليكرير دونك لازم هذه لا فراكسيون هذه نضربها دونك هنا لازم يكون شوفوا هذه او يلفو هنا تكون عندي او بريم دونك نخلي هنا 7 cinquièmes معليش 7 cinquièmes هذه نخليها معليش فنضربها يلفو لا ملتيبليي لا ديفيزي بار كوا بار 5 ملتيبليي بار دونك هنا نضربها في دونك 1 cinquième نضربها ونقسمها في 5 وهنا عندي 5 تولي لي 5 ديفيزي بار 5z plus 9 il faut l'écrire كيما هكذا تبدلي هنا ça donne égal donc هنا égal 2 cinquièmes plus واش تولي هنا 7 cinquièmes multiplié par 1 cinquième تولي 7 divisé par 25 voilà multiplié هنا تولي هنا 5 divisé par 5z plus 9 فهمتوا علاه كتبت على الشكل هذا باش تولي هذه او بريم divisé par e pardon e prime divisé par e donc تولي ln بعد تولي ln de valeur absolue de e donc finalement donc l'intégration donc تولي l'intégration تاعي واش تمد لي regardez bien donc تولي هذه ليكواسيون نسميها دونك نعطيها نيميرو 16 ليكواسيون 16 هذه فوالا هاي ليكواسيون 16 هذه فوالا numéro 16 donc 16 donne voilà واش تولي ليكواسيون 16 تولي دونك l'intégral نتاع 2 cinquièmes dz plus 7 25e l'intégral تاع قلنا 5 divisé par 5z plus 9 dz est égal à x plus une constante. هذه بسيطة خلاص هذه هنا donc voyez bien هنا تولي z هاي تولي z تعطيني هذه qu'est-ce qu'elle me donne elle me donne donc هنا
par exemple 2 cinquièmes de z plus 7 25e multiplié par ln ta valeur absolue ta 5z plus 9. 5z plus 9 égale, donc elle est égale, donc est égal à x plus c. دركا ما نخليش كيما هكذا، جو لاس با كوم سا، دونك نعوض دركا زاد واش قلنا ايغال، عوضناها زاد ايغال، ما نساوش ايغال 2 اكس بلس ايكغيك، 2 اكس بلس، هذا هو الشونجمون دو فاريابل درناه، دونك واش تولي ليكواسيون تاعي؟ ليكواسيون 17 هذه 17 elle devient 2 cinquièmes، هاي الانتغرال 2 cinquièmes فاكتور دو 2 اكس بلس ايكغيك بلس 7 25e ln donc on a valeur absolue de 5 facteur de 2x plus y plus 9 est égal à x plus c. Bon, lorsque je fais le calcul, donc الحساب كامل هذا كاين كالكولي كلش، دونك تبدلي الريزولتا واش تبدلي ليكواسيون هذه تولي calculer, donc نرجع x من الكوتي الاخر ونكالكولي هذه 2 cinquièmes 2 x etc. donc j'obtiens multiplié par j'obtiens l'équation tous les 10y moins 5x plus, donc nous avons في 25 7 ln de valeur absolue ونحسب الحساب هذا نكالكولها 10x plus 5y plus 9 voilà là égale une constante c. Voilà. هذه هي l'intégral général، donc نخليها كيما هكذا مازال je peux pas exprimer y en fonction de x. هذه c'est l'intégral général تاع l'équation. Voilà. Est-ce qu'il y a des questions? Est-ce que كاين أسئلة على la partie هذه؟ On va passer donc les équations linéaires. Est-ce que كاين question على هذه la partie هذه؟ Non. D'accord. Donc on va passer les équations. Nous allons les équations linéaires ou les équations de Bernoulli. Donc les équations de Bernoulli, ça ressemble beaucoup aux équations donc linéaires. Donc on a, par exemple, juste نشوفوا برك النيميرو تاع الباراغراف. Monsieur 7-6. درك 7-6. Oui. D'accord. Merci. 7-6. Voilà. 7-6. Paragraphe 7-6. On a les équations linéaires. Les équations linear equations. Donc les équations linéaires. Les équations linéaires d'ordre 1. Donc, définition. Ce sont les équations de la forme. L'équation linéaire, qui est l'équation linéaire, ce sont les équations de la forme كتبوا على الشكل هذا، تكتبوا دي y sur هنا كما تحب، هنا دي y sur dx ولا y بريم بلس هنا تلقى une fonction P2 une fonction qui dépend de x seulement ومضروبة في، نكتبها هكذا خير باش تبان لكم أحسن، شوف مليح باش تبان أحسن، نكتبها هكذا، الإكواسيون نكتبها على الشكل y بريم plus une fonction qui dépend seulement de x مضروبة في y est égal à une autre fonction q de x. نسموها l'équation par exemple هذه هنا نسموها l'équation 20 هاي نبداو بال 20 l'équation 20. سيتادير شوف هنا y بريم هنا باغ اكزومبل هذه نكتب لك انا y بريم او كاري بلس مثلا راسين كاري دو y بي دو x est égal n'importe quoi est égal هنا هذه ماهيش لينيير، هذه لا فونكسيون هي ني با لينيير. لينيير واش معناها؟ الفو تشوفوا مليح لينيير. دونك عندك هنا y بريم وحدها، بون ما مع فونكسيون واحده اخرى سي با كراف، نقسموا كلش من بعد.
ما تلقاش باغ اكزومبل ايكغيك بريم لينيير واش معناها ما تلقاش باغ اكزومبل ايكغيك بريم او كاري ولا تصيب باغ اكزومبل راسين كاري دو ايكغيك بريم ولا tu trouves باغ اكزومبل سينوس نتاع ايكغيك بريم نو هذه كلها هذوم كل سون دي فونكسيون كي نو سون با لينيير دونك هنا تلقى tu trouves ايكغيك بريم وحده وعندك هنا ايكغيك كيف ايكغيك لا ميم شوز tu trouves باغ اكزومبل tu trouves pas باغ اكزومبل ايكغيك لا فونكسيون ايكغيك à la puissance 5 plus y prime à la puissance 2 ماشي ايكواسيون لينيير هنا تلقى tu trouves l'équation y وحدها seulement y مضروبه في une fonction de x معليش c'est pas grave égale une autre fonction on peut avoir tu peux avoir par exemple une fonction هنا شوف نعطيكم مثال h de x multiplié par y prime plus معليش plus par exemple p de x multiplié par y بصح y وحدها égale une autre fonction q de x هذه هي لينيير اوسي وعليها باسكو انا هذه نقدر نكتبها جو ديفيز نديفيزي كلش بار q de x تولي لي y بريم بار h de x y بريم بلس واش تولي بلس p de x divisé par h de x هنا y est égal à une autre fonction q de x مضروبه في مقسوم على h de x هاي تولي هذه هي لا فونكسيون جديده نسميها كيما نحب نسميها انا اون اوتر فونكسيون هذه لينيير معليش ستادير تولي عندك اي بريم تضربها في فونكسيون برك و اي تضربها في نوتر فونكسيون دو اكس فقط هذا المسموح لك دونك هذا اون دو فاسون جينيرال لي زيكواسيون يكتبوا على الشكل هذا يكتبوا على الشكل هذا بون سوليوشن ريزوليوشن نكتبوا ريزوليوشن ليكواسيون هي ريزوليوشن كيف نحلوهم لا ميثود ولا ميثود دو ريزوليوشن هنا ميثود هنا كيف ليس هناك تفلسيف دونك طبق لا ميثود هذه لا ميثود لقاها اولر دونك مش احنا لقيناها ميثود دو ريزوليوشن méthode de résolution de l'équation linéaire 20 voilà donc هذه كيف الطريقة اللي نحلها هنا on cherche la solution on cherche la solution y de x sous la forme sous la forme y de x égale produit à deux fonctions u de x multiplié par v de x. Donc المشكل انك باش تلقى y يكفي انك تلقى tu trouves u و v بحيث لما تعوض في الايكواسيون تاعك انت لما سوبوزون لقيت u و v لما تعوض في الايكواسيون تاعك 20 تلقى سوليوشن باه شوفوا مليح والله نشوف برك هذا السيد هذا اللي جاي درك دونك هذا اللي جاي درك واش يحوس دونك يسكر خارج هذا واش هرب دونك بون هنا دونك نفس الفكره دونك انا بور تروفي او و في هنا المشكل تاعنا كان عندنا باش نلقاو ايكغيك اون فا تروفي او و في دونك نديريفو ايكغيك بارابور ا اكس راح نلقاوها بدلاله او و في ونحطو او في نحطوهم في ليكواسيون ديفيرون ونشرطوا عليهم شروط ونلقاو الحل تاعنا دونك عندنا هنا دونك هذه نكتبوا هنا 21 دونك عندنا دي ايكغيك سور دي اكس واش تولي باسكو في ليكواسيون تاعنا كاين ايكغيك بريم واش تمدلنا تولي دونك عندنا برودوي عندنا المشتقه نتاع جيدا دونك تولي لنا دي يو سور دي اكس مضروبه في في زائد دي في سور دي اكس مضروبه في او هذه 22 ونعوضوا 22 دونك هنا طون في l'équation différentielle تاعنا 20 واش تولي l'équation تاعنا qu'est-ce qu'elle devient l'équation تولي e y دونك هنا dy sur dx دونك نعوض دونك عندي du sur dx v plus هذه هي dy sur dx في l'équation dv sur dx e هذه dy sur d égal quoi مش قلنا égal pardon مش égal plus
هاي ليكواسيون تاعنا 20 نفكركم. دونك y بريم دي y بلس p de x بلس p de x مضروبة في y، ستادير مضروبة في هنا واش تولي؟ تولي e de x، ولا نكتبو e برك، نكتبو e v مضروبة في e v égal هنا q de x égal q. هنا كيما تحبوا كون فولي تحطوا u en facteur ولا تحطوا v en facteur. دونك هذه نسموها ليكواسيون 23. دونك نحطوا باغ اكزومبل هنا سي فو فولي بون كيما تحبوا on va mettre هنا on va mettre u en facteur. دونك تبدل لنا e facteur 2 واش تولي؟ e facteur 2 واش يبقى؟ dv sur dx dv sur dx هذه بلس p de x مضروبة في v. واش يبقى في ليكواسيون؟ بلس بلس du voilà du sur dx مضروبة في v هنا égal q de x. هذه سي ليكواسيون 24. بون هنا افهموا مليح المنطق نتاع الرياضيات. انا ما يهمنيش كيفاه دايره لا فونكسيون يو في، ليسونسيال نشرط كيما نحب. ليسونسيال سي كو لما نعوضها في ليكواسيون تكون حل. دونك انا شوفوا مليح باش باسكو انا عندي دو فونكسيون يو في. دونك نبدا ساعه شوف الترم هذا نعدمو، هذا كامل نعدم. واش معناها نعدمو؟ كانت عندي ايكواسيون ديفيرونسيال كبيره المره الاولى، نحوس على في. دونك انا نكتبو هنا اون شيرش في tel que v solution de l'équation différentielle. شوف راح ندخل ايكواسيون ديفيرونسيال واحد في ايكواسيون ديفيرونسيال في ايكواسيون ديفيرونسيال. ليكواسيون ديفيرونسيال هذه دونك افاريابل سيباري، هذه راح نديرها درك، هي افاريابل سهله. افاريابل هذه افاريابل سيباري هذه لا راني مصورها قدامكم، انا نصورها بالاخضر. دونك هذه ليكواسيون هاي نحطها ايكال زيرو هذه. دونك هنا افاريابل سيباري دي في هاي دي في سور دي اكس بلس بي دو اكس في ونحطها ايكال زيرو. ليكواسيون نحطها ايكال زيرو. هذه سهله، لا ريزولوسيون تاعها سهله. تعطيني في تمد لي في. ريغاردي باك بعد كي نعوض في ليكواسيون تاعي واش يبقى لي في ليكواسيون؟ انا لقيت في جيت تروفي في. واش يبقى في ليكواسيون تاعي؟ الترم هذا كامل يبقى دي يو سور دي اكس وفي نعرفها ديجا لقيتها في دي يو سور دي اكس في ايكال كيو دو اكس. جو تروف ابري او في معروفه. دونك جو تروف دابور في سوليسيون دو ليكواسيون هذه. لوسكو جو كالكول في جو لا رومبلاس في ليكواسيون. دونك الترم هذا يروح تبقى دي يو سور دي اكس في نعرفها. دونك ونلقى دونك هذه كيف راح تولي لي اون اوتر ايكواسيون. بون هذه نحلها هاي معليش. اون ريزو سا دونك هذه نسيبارو لي فاريابل. دونك هنا اون سيبار لي فاريابل. واش تبدلنا؟ كي نسيبارو تبدلنا هذه هنا نسموها هذه ليكواسيون 25. نسيبارو لها لي فاريابل. بون بعد فوزالي فوار كي نديرو بون تولي لنا كاس كان نوضان النوضان دي في سور في ايكال دونك باسكو موان بي دو اكس دي اكس. هاي ليكواسيون تاعنا نسيباري لي فاريابل 25 هذه 26. هذه سي ليكواسيون فاريابل سيباري. هذه واش تبدلنا الان دو فالور ابسولي دو في ايكال دونك هنا نكتبها هذه ما على باليش انا. دونك هنا موان بي دو اكس دي اكس. سوبوزون بلي لا بريميتيف هذه نعرفها، لا بريميتيف تاع لا فونكسيون بي نعرفها. دونك هنا بون سي بون قاعد يمشي فوالا هذه نعرفها. دونك واش كاسكو سا مو دون هذه واش تمد لي؟ سوبوزون كو لا بريميتيف هذه كالكوليتها. دونك كاسكو سا مو دون؟ واش تولي لي في ايكال دونك تولي لي بيسك انا شوفوا مليح هنا تولي لي
Là, plus, c'est maintenant dv sur v, donc là, plus une constante, plus une constante. Une constante, par exemple, là, donc j'obtiens, donc là, je donc on رجع la constante qui est تولي moins ln de valeur absolue d'une constante c, plus ln de valeur absolue de v est égal à moins l'intégrale p de x dx. هذه كاملة دونك نكتبها على الشكل هذا، دونك هذه نكتبها على الشكل هذا ln valeur absolue نتاع v divisé par c est égal à donc moins l'intégrale نتاع p de x dx. Vous voyez bien que v égale v de x est égal à donc تولي لي ها donc regardez bien donc intégrer je passe à l'exponentielle je passe à l'exponentielle donc ça me donne v sur c la valeur absolue donc valeur absolue de v sur c est égal à donc e exponentielle e moins l'intégrale p de x. شوف هذه كلها دي سامبول يخوفوكم بصح من بعد كي تكالكول لا بريميتيف تولي بسيطه خلاص هنا puisque l'exponentielle هنا est positif donc ça nous donne v sur c égale e c'est la même chose donc est égal positif كل شيء intégrale تاع p de x dx et enfin v هنا v هاي l'expression تاع v égale c multiplié par l'exponentielle à moins l'intégrale p de x dx. Voilà, donc هذه l'expression, donc هذه أنا لقيت v. Il suffit de calculer l'intégrale p de x dx, donc tu vas trouver l'expression تاع v. هذه l'expression تاع v. Donc كي نعوض دركا donc هذه نسموها donc c'est numéro هنا 27. نعوض 27 donc 27 نعوضها dans في l'équation 26 لا في l'équation 25 في l'équation لا اسمحوا لي فوالا نعوضها في l'équation 24 l'équation الكبيره دونك واش تولي l'équation 24 واش يبقى فيها هذه l'équation نشوفوا فيها هنا يبقى فيها دونك بيسك انا خيرت في de sorte que dv sur dx plus p de x v égale 0. Donc terme هذا الأحمر كامل هذا terme, ce terme là il va disparaître. واش يبقى في l'équation يبقى l'équation تولي du sur dx v du donc هنا donc dans 27 dans l'équation زين نعاود نشوفها l'équation تاعي هذه donc l'équation تاعي هي l'équation 24 dans l'équation 24 j'obtiens تبقى لي l'équation du sur dx مضروبة في v est égal à q de x نعوض في l'équation v l'expression donc ça veut dire que du sur dx est égal à donc est égal à q de x divisé par v de x. Q de x divisé par v de x. Séparer les variables. Donc je peux séparer, c'est-à-dire du égale q de x divisé par v de x dx. Et finalement, donc j'obtiens u de x égale, u de x égale, est égal à, donc on a l'intégrale, donc l'intégré, q de x divisé par v de x dx, plus une constante. نعوض درك y واش تولي لي y égale عندي y de x لقيت u lorsque je calcule cette intégrale je trouve u donc y هنا نفكركم بلي y de x égale u de x
مضروبة في في دو إكس واش تولي؟ دونك هنا تولي إيكال ليكسبرسيون تاع في دو إكس نفكركم هنا دونك هنا تبدلي جي تروفي في دو إكس قبيلاتك دونك هنا دونك يعني بون تعوض كلش دونك tu remplaces tout c multiplié par c multiplié par l'exponentielle moins l'intégrale تاع p de x هذه v de x d'accord هنا multiplié par v de هذه v de x multiplié par u de x هذه c'est v multiplié par u de x هنا u de x هي l'intégrale donc la primitive تاع بون نزيد انا المهم هنا سي با لابان نديرو نعاودو نكتبوها اون ديتاي فهمتوا دركا باللي هنا باسكو لازم نكالكولي الانتيغرال تاع كيو دو اكس ديفيزي بار في دو اكس لازم نكالكولها باسكو جو كالكول سيت انتيغرال دونك عندي او دو اكس وعندي في دو اكس ديجا لي كالكوليتها قبل دونك هنا هاي في دو اكس هاي ليكسبرسيون ونرومبلاسي ايكغاك ايكال او دو اكس مضروبه في في دو اكس بون سي فو بيرميتي نديرو ان اكزرسيس نوميريك باش كوم سا تبان لكم الحكايه هذه تبان دونك هذه هي لا ميثود تاع لي زيكواسيون لينيير دونك اكزرسيس بون اكزرسيس دونك ريزودر بون الكور بون الشيف ديبارتمون قال لي بلي الكور يبقى حتى 25 دونك هنا نفو با بارتير باسكو مازال الكور يبقى باسكو دينا روتار 10 دونك نكملو حتى 25 دونك ليكزرسيس هو دي يكراك دونك ريزودر l'équation linéaire l'équation on va trouver هنا la solution générale et une solution particulière donc هنا dy sur dx هاي ونكتبوها y prime moins 2 divisé par x plus 1 y égale x plus 1 au cube. Voilà. هاي l'équation donc هذه نسموها l'équation donc آخر نيميرو كتبناه هو النيميرو donc 28 l'équation 28. Voilà. Solution. donc ما فيهاش تفلسف هذه l'équation linéaire y a pas de donc هنا واش نحطو واش كنكتب on cherche directement on cherche y sous la forme y égale sous la forme u multiplié par v direct بعد نكتبو dy sur dx واش تمدلك dy sur dx égale قلنا égale du sur dx multiplié par v plus dv sur dx multiplié par u نعوضو في l'équation on obtient واش تولي l'équation تولي لنا عاود du sur dx v plus dv sur dx u هذه y prime moins 2 l'équation تاعنا هذه p de x 2 sur x plus 1 donc هنا u multiplié par v égale x plus 1 au cube x plus 1 au cube نحبو كيما تحبو ديرو u en facteur ولا v en facteur نحطو u en facteur واش تبقى لنا u en facteur واش يبقى لنا dv sur dx ها هي moins 2 sur x plus 1 واش يبقى هنا يبقى v voilà plus donc الدالة اللي تبقى plus du sur dx v égale x plus 1 au cube. Donc premièrement on cherche نبداو كما قلناها tout à l'heure donc نبداو نبحثوا على v هي الأولى on cherche v de sorte que الترم هذا يكون égal à 0 معناها يكون solution تاع l'équation différentielle on cherche نكتبوها on cherche v tel que v solution de l'équation هي dv sur dx dv sur dx moins 2 sur x plus 1 v égale 0 هذه الأولى
سي ليكواسيون نسموها هذه ليكواسيون اللي تعطينا في ليكواسيون 29. نحلوها ليكواسيون الفو هذه ليكواسيون فاريابل سيباري هذه سامبل. دونك اون تروف واش تبدلنا هذه هاي سامبل خلاص تبدلنا هذه دي في سيبارو لي فاريابل ايكال 2 sur x plus 1 v. Bon, 30. Séparons les variables. واش تبدلنا تولينا dv sur v égale هنا 2 sur x plus 1 dx. خلاص واش تبدلنا هذه كاش كنوضون انوضون هنا دونك اللوغاريتم دونك تبدلنا هنا الان هنا الاولى تبدلنا الان لو فالور ابسولو دو v est égal à, donc تبدلنا l'équation هذه واش تبدلنا est égal à هاي ln de valeur absolue est égal à 2 fois ln de valeur absolue باسكو هذه تكتب على الشكل هذا هنا عندك الانتجرال هنا شوفها باسكو او بريم سور ln de valeur absolue هنا تاع x plus 1 فوالا دونك سوسي كاع نعاودو نكتبوها على الشكل هذا خير est égal à ln de valeur absolue x بلس 1 نخلو السي على الاخر باسكو كاين كونستونت وحده نخلوها على الاخر دونك بون سي با لا بان نحطو الفالور ابسولو دونك تبدلنا هنا ديريكتومون x بلس 1 او كاري دونك هنا ندخلو الدو هذا ندخلوه في اللوغاريتم تبدلنا الان دو فوالا كامل السي هذا سوا شوفوا هنا سوا تدخلوه في الاول ولا تدخلوه في سوا في في ولا في او مره واحده برك بون نخلوه في او دونك تبدلنا هنا في ايكال ديريكتومون الان ايكال الان فونكسيون بيجيكتيف في ايكال دونك هنا تبدلنا اكس بلس 1 او كاري هنا لقينا في شفت كيف انا قلت لكم قبيلاتك الانتيغراسيون تجي سامبل خلاص قبيلات كانت اكسبونونسيال تعمل لا هذه كلها في لا تيوري بصح في لا براتيك هاي هنا تخرجت لنا ديريكت لا بريميتيف تاعنا بسيطه خلاص تخرج دو فاسون تري سامبل هاي في لقيناها في دو اكس هنا في دو اكس ايكال x plus 1 au carré x plus 1 au carré دونك نعوضو درك x plus 1 au carré في ليكواسيون واش تولي ليكواسيون واش يبقى فيها ليكواسيون يبقى فيها شوف هذا الترم يولي يصانول يبقى دي يو سور دي اكس دي يو سور يبقى ليكواسيون واش يبقى فيها هنا دونك هنا ليكواسيون دونك قداه النيميرو تاع ليكواسيون هذه هنا با بيان سور لازم نوطاها هنا ليكواسيون 28 29 ليكواسيون تولي 29 Donc là, on remplace V dans 29. Voilà, on obtient, voilà. Donc je vois là, tous les l'équation où je كانت فيها تبقى du sur donc V l'équation V مضروبة في du sur 2x. Donc تولي لنا l'équation donc تولي x plus 1 au carré هذه V multiplié par du sur dx égale q, c'est-à-dire égal à x plus 1 au cube. هذه دونك نسموها لا ديرنيير هنا 31 ايكواسيون 31 هذه ليكواسيون فيها غير او دونك تبدلنا ايكواسيون اللي فاريابل سيباري فيها غير او دونك نخرجوا او دونك هذه بون سامبل نقسم كلش على x plus 1 au carré دونك تمدلي تبساط تولي دي يو سور دي اكس هنا ايكال واش يبقى فيها ايكال اكس بلس 1 قسمت كلش على اكس بلس 1 او كاري دونك اون اوبتيان دونك او ايكال دونك هنا فوز اوبتوني دي يو سيباري ايكال هنا اكس بلس 1 دي اكس اي ابري انتيغراسيون دونك هنا ابري واش تولي هنا الانتيغراسيون سهله خلاص هذه دونك هنا تمد لي هنا donc تبدلي l'équation تاعي donc on obtient E égale donc l'intégrale de x plus 1 dx et ceci donc هنا هذه تمد لي égal donc هنا l'intégrale تاعها donc بسيطة هنا donc هذه تمد لي c'est x plus 1 au carré divisé par 2 plus une constante لقينا او دونك هنا ندخل لا كونستونت دونك عندي او دو اكس هاي او دو اكس ايكال اكس بلس 1 au carré divisé par 2 plus une constante et finalement y de x قلنا est égal à u de x مضروبة في v de x
دونك est égal نكتبوها لتحت égal دونك الأولى هذه u de x أنا لقيناها درك برك x plus 1 au carré divisé par 2 plus une constante كلش مضروب في v de x نفكركم v de x هاي الاكسبرسيون تاعها مازالت انكادري x plus 1 au carré مضروبة في لو تو مضروبة في x plus 1 au carré. Donc qu'est-ce que ça nous donne كلش درك كي نحلها donc y égale y de x هاي la solution générale y de x égale donc c'est x plus 1 au carré à la puissance 4 à la puissance 4 divisé par 2 plus c fois x plus 1 au carré. Voilà la solution générale اللي نبحث عليها. Voilà. هذه هي نتاع ليكواسيون لينيير. بون نجمو نزيدو انا قداش الساعه دركا. بون كيسيون واحده اخرى دونك تروفي لا سوليسيون نجمو نزيدو كيسيون رابيدمون. Trouver solution particulière, donc la des solutions générales, solution particulière qui passe par le point de l'atome هو 0,3 par 0,3. Là c'est simple, vous allez trouver c'est donc نعوض انا في l'équation هذه y de x نعوض x par 0 y par 3 je trouve هاي تولي l'équation واش تولي donc هاي pour trouver l'équation تولي لي هنا هنا 3 égale je remplace x par 0 donc واش يبقى لي un demi donc un demi plus c fois donc هنا c fois c'est tout donc تبقى plus c هاي c'est 0 plus 1 le tout au carré donc تعطيني 1 donc ça veut dire ça implique que هنا c نتاعي égale 3 moins 1 demi. واش تبدل لي دونك سي ايغال قد هذه 6 demi moins 1 demi تبدل لك 5 demi. دونك لا سوليسيون بارتيكولير اللي نحوس عليها y de x هذه ايغال نعوض سي بار لا فالور هذه ايغال دونك نعاود نكتبها ايغال دونك هنا تولي لي x plus 1 à la puissance 4 divisé par 2 plus انا لقيت السي نتاعي plus 5 demi x plus 1 au carré. C'est la solution particulière qui passe par le point 0,3. نسطرها. مازلنا نوع واحد راح نشوفوه المرة الجاية ce qu'on appelle les équations Bernoulli. نكتبوها équation de Bernoulli. هما ce sont des équations linéaires Bernoulli هذوما في الظاهر يبانوا ماهمش لينيير بصح نترانسفورموهم نعملوهم بتي شونجمون فاريابل دونك يولوا دي زيكواسيون لينيير. فوالا دونك وكمل الشابيتر هذا نتاع لي زيكواسيون لينيير. دونك المره الجايه نخصصوا بالك ربع ساعه ولا اون دوميور لي زيكواسيون برنولي ندخلوا في لي زيكواسيون ديفيرونسيال دوردر 2 الدرجه الثانيه دونك لي زيكواسيون ديفيرونسيال دوردر 2. فوالا